بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج کی اس کلاس میں ہم انشاءاللہ سورۃ البقرہ کے 158 159 نمبر آیات پڑھیں گے. آپ نے میرے ساتھ ساتھ اس سبق کو ریفیٹ کرنا ہے تاکہ آپ کو یہ سبق کے اختتام پر تجوید کے ساتھ اچھے سے یاد آ جائے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصفا همزة نون زير إن نون صاد زبر نصاد زبر صا إن الصفا نون مشدد کو غنہ کریں گے. صاد حروف مستعلیہ میں سے ہے, موٹا پڑھیں گے. فا الف زبر فا ان صفا. واو لام زبر والمیم را زبر مر والمر. واو زبر و تا زبر تا والمر و تا. میم نون زیر من شین زبر شا من شا. عین الف مد زبر ع حمزہ زیر اے من شعائی. را لام زیر ری لام کڑا زبر لا حاضر ہے من شعائر اللہ. نون ساکن کے بعد حروف اخفا میں سے شین ہے, اخفاء حقیقی ہوگا. بڑی مت کو پانچ الف کے مقدار کھینچیں گے. لفظ اللہ کو باریک پڑھیں گے کیونکہ اس سے پہلے والے حرف پر زیر ہے. إن الصفا والمروة من شعائر الله. فا زبر فا ميم نون زبر من فمن. حا جيم زبر حجيم لام زبر جل حجل. بايا زبر بيتا زبر تا حجل بيتا. فمن حجل بيتا. حمزہ زبر آ و عین زیر وع اوع. تا زبر تا میم زبر ما را زبر را اوع تا ما را. فا زبر فا لام الف زبر لا فلا. جیم پہ جونون الف زبر نا حا زبر حا جناح. اوع تا ما را فلا جناح. عین زبر عالم یا زبر لیها زیر ہی علیہ. حمزہ یا زبر این یا طوا زبر یت طوا. واو زبر طوا و زبر وا این یت طوا. نون ساکن کے بعد حروف یرملون میں سے یا ہے. نون ساکن میں غنہ ہوگا, ادغام ہوگا, ادغام کے ساتھ غنہ ہوگا. فا زبر فا این یت طوا. فا با زیر بی حاضر ہی بے ہی میم الف زبر ما بے ہی ما. واو زبر وا میم نون زبر من تا زبر تا من تا. طوا واو زبر طوا واو زبر وا طوا. عین زبر ع ومن تا طوا. خایا زبر خیرا دو زبر رن خیرا. ومن تا طوا خیرا. فا زبر فا حمزہ نون زیر ان نون لام زبر نل لام کڑا زبر لا. فا ان اللہ ہا زبر ہا. فا ان اللہ ہا. نون مشدد پر غنہ ہے. لفظ اللہ کے لام کو موٹا پڑھیں گے. شین الف زبر شا کاب زیر کی را دو فیشرن شا کی رن. عین زبر عالم یا زیر لی میم دو فیشمن علیم. ان الصفا والمروة من شعائر اللہ. فمن حج البيت او اعتمر فلا جناح عليه ان يطوف بهما. ومن تطوع خيرا فإن الله شاكر عليم.
حمزہ نون زیر ان نون لام زبر نل لام کڑا زبر لام زبر لا ان ل ذالیا زیر ذی نون زبرنا ان الذین نون مشدد پر غنہ کریں گے. یا کاف زبر یکتا پیشتو یکتو میم واو فیشمو نون زبرنا یکتمون میم الف زبر ما حمزہ نون زبر ان ظالام زبر زل انزل نون الف زبرنا انزلنا نون ساکن کے بعد حروف اخفاء میں سے زا ہے. نون ساکن کو غنہ کریں گے اخفاء حقیقی ہوگا. میم زیر میں نون لام زبر نل با یا زبر بئی من البئی یا زیر من البئی نون کڑا زبرنا تا زیر تی من البیناتی واو لام زبر ولہ پیش ہدا الکڑا زبر دا والہدا میم میم زیر میم با عین زبر با دال زیر دی میم با عدی میم الف زبر ما با یا زبر بیا زبر یا بیا یو نون زبر یا نون کڑا زبر نا بینا ہا پیش ہو ما بینا ہو لام نون زیر لین نون الف زبر نا سین زیر سی لین نا سی نون مشدد پر غنہ کریں گے. فا لام زیر فل کاف زیر کتا کڑا زبر تاب یا زیر بھی فل کتاب من بعد ما بیناہ للناس فی الکتاب حمزہ پیش اولام کڑا زبر لام مت کڑا زبر لا حمزہ زیر ای اولائی کاف زبر کا اولائی کا بڑی مت کو پانچ الف کے مقدار کھینچیں گے. یا لام زبر یل عین زبر عانون فیش نو یل عنو ہا پیش ہو یل عنو ہو میم لام پیش مل لام کڑا زبر لا ہا پیش ہو یلعنہم اللہ وا زبر وا یا لام زبر یل عین زبر آ و یل آ نون فیش نو ہا پیش ہو و یل عنو ہو میم لام پیش مل لام کڑا زبر لا عین زیر عی و یل عنہم اللہ نون واو فیش نو نون زبر نا و یل عنہم اللہ نون ان الذین یکتمون ما انزلنا من البینات والہدا بعد ما بیناہ للناس فی الکتاب اولئک یلعنہم اللہ ویلعنہم اللاعنون سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.